السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی۔ سفر کروں، کل بارش ہئی، اڄ دھپ ہے۔ اے ہے جناب موسم اسلام آباد دا۔ ایں دفعہ دا ساوݨ جیڑھا ہے، ہک ݙینہہ دھپ تے ٻئے ݙینہہ بارش۔ اسلام آباد وچ اساں تاں ایں سال ایہو وٹنس کیتے۔ ایں توں علاوہ 14 اگست ہئی کل، 14 اگست دی تقریبات ہن راجدھانی دے وچ۔ اینجھے ویلے جیڑھی وݙی خبر ڈسکس تھیندی پئی ہے تے سوشل میڈیا تے وی ڈسکس تھیندی پئی ہے، او 14 اگست دے موقع تے سول ایوارڈ جیڑھے ہن، صدر مملکت آصف علی زرداری نے جیڑھے اناؤنس کیتن۔ ظاہر ہے کابینہ ڈویژن جیڑھا ہے، او ہک کمیٹی بݨیندے تے کمیٹی جیڑھا ہے مختلف شعبیں اچ خدمات انجام ݙیوݨ والے جیڑھے لوک ہوندن، او اپݨی اپݨی ریکمنڈیشن بھیجیندن کیبنٹ ڈویژن دے وچ، تے کیبنٹ ڈویژن جناب او پوری سمری تیار کریندے تے ول پچھے کابینہ دی منظوری دے بعد صدر مملکت دو ویندی ہے او سمری، صدر مملکت ول ظاہر ہے اناؤنس کر ݙیندن۔ تے ایں دفعہ، ہر دفعہ ویسے جݙاں وی سول ایوارڈ اناؤنس تھیندن، سب توں زیادہ جتھاں ڈسکشن تھیندی ہے نا کہ اے ایوارڈ حق تے ݙتے ڳئن یا ویسے ݙتے ڳئن، اے ڳالھیں جناب ݙو شعبے ہن، ہک علم و ادب دا شعبہ ہے تے ݙوجھا صحافت دا شعبہ ہے۔ انہاں ݙو شعبیاں دے وچ جݙاں جݙاں ایوارڈ تے اعزازات تقسیم تھیندن تاں ول انہاں ݙوہیں شعبیاں دے لوگ ہی انہاں ایوارڈ تے اعزازات دے اتے ڳالھیں کریندن۔ تے ایں دفعہ جیڑھے ناں اناؤنس تھین، اگر علم و ادب دی ڳالھ کریجے تاں مورخ پروفیسر ڈاکٹر محمد سلیم مظہر کوں ستارہ امتیاز ݙتا ویسی، ناول نگار، ڈرامہ نویس ہاشم ندیم کوں ستارہ امتیاز ݙتا ویسی، معروف شاعر سید غلام عباس شاہ کوں ستارہ امتیاز ݙتا ویسی، شاعرہ تے مصنفہ ڈاکٹر شاہدہ شاہین کوں صدارتی تمغہ برائے حسن کارکردگی عطا کیتا ویسی۔ ساݙے سرائیکی دے مہان شاعر، چنڳے شاعر اسلم جاوید کوں معروف نظم جنہاں لکھی ہے ست سرائی، میکوں آکھ نہ پنج دریائی، انہاں کوں صدارتی تمغہ برائے حسن کارکردگی عطا کیتا ویسی۔ مصنف محمد مطیع الرحمن کوں صدارتی تمغہ برائے حسن کارکردگی ݙتا ویسی۔ مصنف سید فرید اللہ شاہ کوں صدارتی تمغہ برائے حسن کارکردگی عطا کیتا ویسی۔ شاعر مصنف شفقت اللہ مشتاق، جے ڈپٹی کمشنر رہ ڳئن راجن پور دے، انہاں کوں وی علم و ادب دے شعبے دے وچ اے اعزاز عطا کیتا ویسی۔ شاعرہ مصنفہ نزاکت کلثوم کوں، عرف کلثوم زیب، انہاں کوں وی صدارتی تمغہ برائے حسن کارکردگی عطا کیتا ویسی۔ ایں توں علاوہ سید وصی احمد فاطمی کوں وی صدارتی تمغہ برائے حسن کارکردگی ݙتا ویسی۔ مصنفہ ہن فریدہ حفیظ، انہاں کوں شعبہ ادب دے وچ تمغہ امتیاز ݙتا ویسی۔ ناول نگار، افسانہ نگار آغا گل، مصنف نور خان محمد حسنی کوں وی تمغہ امتیاز عطا کیتا ویسی۔ مصنف تے مترجم خالد فتح محمد، شاعر حلیم قریشی کوں وی تمغہ امتیاز عطا کیتا ویسی۔ ایں توں علاوہ مصنف ہن منظوم علی تے جناب شیر باز علی خان برچہ، انہاں کوں وی تمغہ امتیاز عطا کیتا ویسی۔ تاریخ دان ماہر آثار قدیمہ محمد صدیق جی میمن مرحوم کوں بعد از مرگ تمغہ امتیاز عطا کیتا ویسی۔ ماہر اقبالیات پروفیسر ڈاکٹر ہارون الرشید تبسم، انہاں کوں وی تمغہ امتیاز عطا کیتا ویسی۔ اے تاں ہن جناب علم و ادب دے میدان دے وچ جنہاں لوگیں کوں اعزازات ݙتے ڳئن۔ جنہاں لوگاں کوں اچھا، ادب دے وچ ٻئے وی ہن کجھ، ہاشم ندیم ہن، ستارہ امتیاز، انہاں کوں ݙتا ویسی۔ ایں توں علاوہ کجھ اعزازات ٻئے وی ہن۔ تے سرکاری افسریں کوں وی، وزیریں کوں وی ایوارڈ ݙتے ویسن، انہاں تے وی ڳالھیں تھیندیاں پن۔ صحافیاں کوں جیڑھا ݙتا ویسی، صالح ظافر ہن، معروف جھنگ دے صحافی ہن، حاجی نواز رضا پی if you جے دستور دے سرپرست ہن، صدر وی ہن تے سرپرست وی ہن، بلکہ سرپرست ہن۔ انہاں کوں ستارہ امتیاز ݙتا ویسی۔ عادل شاہ زیب، ماریہ ذوالفقار خان، اے پی ٹی وی دے لوگ ہن، انہاں کوں وی، عمار مسعود، حماد حسن، انہاں کوں وی تمغہ امتیاز ݙتا ویسی۔ ایں توں علاوہ وی کجھ ناں ہن ایں شعبے دے وچ جنہاں کوں ایوارڈ ݙتا ویسی۔ ایں توں علاوہ جناب اگر ڳالھ کریجے آرٹ تے ادب دے شعبے دے وچ، ہم نیٹ ورک دی چیئرپرسن ہن تے پی ٹی وی دی سابق سینئر پروڈیوسر سلطانہ صدیقی کیتے ہلال امتیاز ہے جناب۔ اداکارہ نشو بیگم، گلوکارہ ترنم ناز تے سٹیج اداکار افتخار ٹھاکر کیتے ستارہ امتیاز دی منظوری۔ صوفی اوپرا سنگر سارہ پیٹر کوں ستارہ امتیاز ݙتا ویسی۔ اداکارہ ماریہ واسطی، ثانیہ سعید، اداکار محمود اسلم کوں صدارتی ایوارڈ برائے حسن کارکردگی عطا کیتا ویسی۔ گلوکارہ گلشن آرا سید تے پپو سمراٹ، انہاں کوں وی صدارتی ایوارڈ برائے حسن کارکردگی ݙتا ویسی۔ اداکار تے میزبان نور الحسن تے گلوکار شیراز اپل، انہاں کوں وی تمغہ امتیاز عطا کیتا ویسی۔ اے جناب تمغے ہن، انہاں تے ڳالھیں تھیندیاں پئن۔ وزراء کوں جیڑھے تمغے ݙتے ویسن، انہاں وچ نائب وزیر اعظم اسحاق ڈار صاحب ہن، وزیر داخلہ محسن نقوی صاحب ہن، انہاں کوں نشان امتیاز ݙیوݨ دی منظوری ݙتی ڳئی ہے۔ وفاقی وزیر ہن محمد اورنگزیب، احد چیمہ، بلال اظہر کیانی، اے وی سول ایوارڈ کیتے نامزد کر ݙتے ڳئے ہن۔ ایں توں علاوہ سیکرٹری فنانس ہن امداد اللہ بوسال، اٹارنی جنرل منصور عثمان اعوان، انہاں کوں وی سول ایوارڈ ݙیوݨ دی منظوری ݙتی ڳئی ہے۔ چیئرمین ایف بی آر راشد محمود لنگڑیال کوں وی سول ایوارڈ ݙتا ویسی۔ اے ہن جناب ایوارڈ اعزازات جنہاں تے ڳالھیں تھیندیاں پئن۔ کجھ لوگ آہدے پئن کہ جی اے ٹکے ٹوکری ہن تے فلان ہن، ڈھمکان ہن۔ بہرحال جی اے ہک اعزاز ہے، ایوارڈ ہے، جیڑھا حکومت پاکستان یا ایویں آکھو ریاست پاکستان دی طرفوں ݙتا ویندے، مختلف شعبیں دے وچ لوگیں دی خدمات کوں ݙیندے ہوئے۔ لوگ خود بہترین جج ہن، بہترین منصف ہن، آپ ݙیکھسن کہ کتھاں کتھاں کیڑھا کیڑھا ایوارڈ درست ݙتا ڳئے، کیڑھا ایوارڈ انہاں دے خیال وچ ٹھیک نہیں ݙتا ڳیا۔ بہرحال کجھ لوگیں کوں لڳسی کہ کتھیں زیادتی تھئی ہے، ظاہر ہے پسند ناپسند دی بنیاد تے ایوارڈ ݙتے ویندن۔ اے ڳالھیں ہر دور وچ تھیندیاں رہ ڳئن، تھیندیاں رہسن۔ تے لوگ جیڑھا ہے ایوارڈ گھندن تے کجھ لوگ واپس وی کر ݙیندن، کجھ لوگ گھنݨ توں انکار وی کریندن۔ لوگ تاں آمراں توں وی ایوارڈ گھندے رہ ڳئن، ضیاء توں، مشرف توں، ایوب توں۔ اے بہرحال سلسلہ ہے جناب ایوارڈاں دا۔ باقی راجدھانی دی کہانی دے وچ خیر خبراں جیڑھیاں ہن، اڄ ہک چھوٹی جی خبر ٻی اپڈیٹ ݙتی ہوئی ہے۔ آزاد کشمیر دے جیڑھے ݙو حلقے ہن، اتھاں کجھ پولنگ سٹیشناں تے ہن، ہک ایل اے 15 تے ایل اے 16، ایل اے 15 دے 9 تے ایل اے 16 دے کوئی 14 پولنگ سٹیشن ہن، جتھاں اڄ دی پولنگ تھیوݨی ہے۔ اوندے بعد نتائج دا اعلان تھیسی۔ ایں توں علاوہ ایل اے 17 جیڑھی ہے، اتھاں سابق وزیر اعظم فیصل ممتاز راٹھور کامیاب تھئے ہن تے اتھاں دوبارہ گنتی دی ہک درخواست ڳئی، او سماعت کیتے مقرر تھئی ہے۔ اتھاں کیا فیصلہ آندے، اے وی ݙیکھݨ آلی ڳالھ ہوسی۔ باقی حال حویلہ خیر خبراں نت دیاں ہن پیاں، تہاکوں ݙیندے رہسوں۔ افسوسناک ڳالھ جیڑھی میں تہاکوں پہلے کل وی کیتی ہے، کلتوں وی کیتی ہے، ݙوجھا تریجھا ݙینہوار روز کریندے ہیں۔ سانحہ کوٹ ادو دے وچ جیڑھے لوگ نہر وچ ٻݙے ہن، انہاں وچ ݙو ترے لوگ ایسے ہن جنہاں دی ڈیڈ باڈیز حالی تک وی ریکور نہیں تھی سڳیاں۔ تے اتھاں کم کار جاری ہے، لوگ اپݨی مدد آپ دے تحت وی، تے پنجاب حکومت دے جیڑھے ریسکیو ڈپارٹمنٹ ہے، او وی کوشش کریندا پئے۔ بہرحال کجھ ایں طرح دیاں ویڈیوز وی ہن، جیندے وچ کل ہک سوشل میڈیا تے ویڈیو آئی، ریسکیو اہلکار تاش ٻیٹھے کھیݙدے ہن، اتھاں لوگاں نے ونڄ کے آواز چاتی کہ بھائی اساں تریجھا چوتھا ݙینہوار ہے، لوگیں دیاں لاشاں ودے ڳولیندے، تساں اتھاں ٻہہ کے تاش ٻیٹھے کھیݙدے ہو۔ ایں موقع تے اتھاں ٻہݨ والے لوگاں نے اے آکھیا کہ کجھ دیر واسطے روٹی شوٹی کھادی سے، کوئی ریسٹ کیتے سے، تے فلان ڈھمکان۔ بہرحال، اے ہک صورتحال احوال ہئی، میں کہ تہاݙے نال سانجھی کراں چا۔ باقی دعا ہی کر سڳدے ہیں کہ اللہ تعالیٰ اہل خاندان کوں صبر ݙیوے، جنہاں لوکاں دا اتنا وݙا نقصان تھئے کہ خاندان دے 20، 25 لوک، 10، 15 لوک اگر اچانک شادی دی خوشی دے وچ ویندے پئے ہوون تے ول اے سانحہ پیش آ ونڄے، بڑا دل ݙکھݨ والی ڳالھ ہوندی ہے۔ اگر اس اجازت، رب سوہݨے دے حوالے۔ ایں ولاگ کوں شیئر لازمی کریں۔